السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. قبل البداية لا تنسوا الاشتراك في القناة وضع زر لايك للفيديو لكي يصلكم كل جديد. السبب الحقيقي الذي جعل الجمهور الجزائري يرد على الشعب المغربي بأغنية أعطولو البنان الأخيرة. تابعوا الفيديو حتى الأخير لكي تفهموا ما جرى خلال هذه الأيام الأخيرة. اضغط لايك للفيديو وتابع. عباد الله والجزائريين، راكم محنين، راكم ضايعين، جيو عيشوا عندنا في المغرب لان المغرب عظيم. تعرقوها بنانه وجوه تماره. انا تربيت في الحارة، ما كان ما ضل في الدنيا الخدمة وسنزاري صغري والدي. البنان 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 كل بنان. الجزائري اللي ما عمرو كان البنان، اجي للمغرب، بلاد الخير وبلاد بلاد.